السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين۔ ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچاں، مہربان و غموار و عزیزیں مات و گہار و مئے چک و اولاد و مئے کس و عزیزاں۔ کافراں دیست کہ اودا پر آیاں ہچی جوڑ نہ بو۔ ادا پیشش دارگا ایں، مرچی ہمے دنیا ءِ تہا کہ بنی نوع انسان ہمدا ایں، ہست ایں، مسلط ایں۔ ہمدا پیش داری کہ کئے انت آ کس کہ ادا ترا رودینی، تو ترا پہازی، ترا گور و ہیر کن۔ کئے انت ہما کہ پدا آخرت ءَ تو آئی رحمتانی اوستی و محتاج و وازمندگ بے۔ ان ربکم اللہ، اے تمامیں شمئے بند و بوج و گر و دار و وارینگ و چارینگ و آرگ تم، دارگ تم، برگ، اے تمامیں کار اللہ ہے۔ شمئے پہازوک پروردگار اللہ ءِ جند انت و بس، دگہ کسے نی کہ شما آیانی گورا دست ٹال کنیت، سرے پہ زمین ءَ جنیت۔ نہ، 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 فقط اللہ، کسے نی دگہ۔ و اللہ ہما ذات انت کہ خلق السماوات والارض فی ستة ایام۔ اے کلیں جہان چہ آسمان انت زمین ءَ، اے تمامیں ہرچی کہ درمیانی ءَ، اے درہینانا شش روچ ءِ تہا اللہ رب العزت ءَ جوڑ کرتہ۔ پیسری یک جاہے آیتے تہا ہم ما شما اے چیزاں دیست۔ شش روچ اے جہان ءِ جوڑ کنگ و پیدا کنگ و تیار کنگ۔ ثم استوى علی العرش۔ اے تخلیقی کار کہ تمام و سرجم بوتن۔ سبحان اللہ۔ چہ اشان و رند نور رب العالمین وتی عرش ءِ سرا جلوہ افروز بوت و وتی عرش ءِ سرا برقرار۔ کہ عرش ہم اللہ ءِ وتی جند ءِ پسند ءِ وتی جوڑ کرتگیں یک چیزے کہ اللہ ءِ شان ءِ مطابق ءَ، اللہ ءِ عظمت ءِ مطابق ءَ، اللہ ءِ مہربانی ءِ مطابق ءَ اللہ رب العزت ءَ جوڑ کرتگ۔ و اے کل کائنات و جہان ءِ شش روچ ءِ تہا جوڑ کنگ، اے تمام پہ اللہ ءِ علم و حکمت و مہربانیانی بنیاد ءِ سرا انت، نہ کہ پہ اے خاطری کہ اللہ ءَ را سک گران گوست کہ یکیں روچ ءَ اللہ ءِ کار نہ گیشتہ، پمشا دومی روچ، دومی ءَ نہ، پدا سیمی، ہمے پیم تا شش روچ پورا بو۔ اے خبر نہ۔ ایشانی تہا انسان ءَ را بازیں پنتے و بازیں درسے و بازیں عبرتے رسی کہ تئی انسان کہ اللہ ترا چہ یک ذرہ ءَ، چہ یک بوچے ءَ پہ کجا رسینتا کہ تو اے زمین ءِ سینگ ءِ سرا کہ نشتگ ئے، تو اے زمین ءَ آباد کرت کنے گوں ہمے وتی نزوریں جسم و جان و گوں وتی طاقت و حلمہ ءَ آبادی ہم کرت کنے، ویرانی ہم کرت کنے۔ بچار، اللہ ءِ عظیمیں ذات کہ تمامیں کاراں یک روچے ءَ نہ کنت و نہ پتائیت و چگل نہ دنت، تو یک معذور مخلوقیں چیزے وڑ، تو ہرچ کارے ترا صد بہ فکر، تو وت و ہچی کرت نہ کنے۔ و اللہ انت ہما ذات کہ آئی یک دگہ قدرت نشانی شما گندت، یغشی اللیل النہار، تو گندے کہ شپ روچا مان پوشی۔ زمستانانی موسم کہ کیت، ما شما گندے روچ کسان بوتنت، شپ مزن بوتنت۔ ہما حالتیں کہ یعنی 24 ساعت انت تئی وقت، چہ گرمان ببی یا زمستان ببی، ہر ماہ و مہلت و فرصتی تہا وقت ہمے 24 ساعتانی سرا بہر انت۔ بلے یک برے ما تو گندیں کہ روچ دراج بوتاں، مانا ایشی کہ چہ شپا درگ و روچا مان دئیگ۔ بلے وقتی کہ شپے بہری کہ پہ روچا رسیت تو نگندے کہ آ تہاریں نوں جاہے کہ آوڑے اے کمکی فرق کن چہ آئی۔ اناں۔ شپے جند کہ اودا رو آئی تہاری ہم گار کنے۔ روچے جند وقتی کہ شپے تہا مانگیجگ بی، آئی روشنائی ہم گار کنے۔ یطلبه حثیثا۔ و ای وقت تبدیلی تہا ہر یکی دومی رندا کپتا تیز، پہ اشتاپی۔ چونہی کہ نرم نرم، ہر درینان دائرہ تہا اللہ رب العزت یلہ داتا و آیانا روشنی کرتا پروردگار۔ وتی حرکت و وتی دور و دائرہ تہا آیاں ہما سرعت و تیزی یا کہ اللہ رب العزت پر آیاں مناسب زانتا۔ والشمس والقمر والنجوم، و ہمے پیما ہمے اللہ ذاتیں کہ پیداگی کرتگا روچ، روچ روشنائی، اے ماہ، ماہ تپناکی و ماہکانی، اے ہمائی پیدا کرتگ۔ و اے تمام استار، انچو کہ اللہ فرمان کن، کل کائنات اللہ رب العزت شش روچ تہا پیدا فرمائے۔ اے انسان بیچارگیں و بے وسیں کہ اللہ رب العزت ءَ نوک نوکیں استعداداتانی دروازگ پرشی پچ کنان کرتگ۔ چہ سائنس و ٹیکنالوجی ذرائع وسائل بگر تا ہما دورگنداں کہ من خلایا تاں گپڑیا برگ باں، گپڑی چینکرے؟ ملیاردانی حساب کیلومتر فاصلہ چہ زمین ءَ کہ یک سیارہ یے عکسا بگرنت کہ آ سیارہ و آ کرا کہ کائنات تہا یلہ چنکدر مزنیں، چنکدر پراہیں، چنکدر دراجیں و اگر اودا انسان دست رس اودا چیہا، ہمے زانگی خاطر۔ اللہ رب العزت کدی جوڑ کرتگ و یلہ داتگ، آ اللہ علم تہا۔ انسان کدی شت و سر بو، جنگ چاپ کہ ما تہ فلان جاہ سر بوتے، ما ماہ سرا وتی بیرک جنگ، ما فلان سیارہ سرا شتو، اودا ہاکے و آپے و چیزے و چکاست و چارے۔ بیچارگیں انسانی زمین تو چے حال کرتگ کہ باری اے دگہ سیارہ و کرہ یعنی بی۔ اے تمام چیز فرمان کن کہ اللہ جوڑ کرتگ انت، مسخرات بامرہ۔ اے تمام، تمام اللہ حکم لامو، اللہ حکم فرمان بران۔ یکی تریچکے چہ وتی حد و حدود و وتی کار و ذمہ یا انگر و آنگر۔ ہمے تو اے اوبری آدم، ہم دے سارے، ہم دے گنوکے۔ سارے اگر اللہ راہ سرا ہے، سارے او بنی آدم۔ اگر چہ اللہ راہ دور و گستا ہے، گنوکے او بنی آدم۔ وتا برگا دوزخ دور۔ ہمشہ فرمان کن، قد خسروا انفسهم۔ آ کسی کہ اودا جہنمی و دوزخی با، اے ہما بدبختیں انسان کہ اشاں وتر باہینتا و پیداگا۔ وتی جند ءِ جانش باہینتا، وتی جندش چہ جنت ءَ خلاص کنائینتا، وترش دوزخی و جہنمی کرت۔ الا لہ الخلق والامر۔ ہاں انسان، یہ تمام چیزیں دیستن صحیح بوتے، گڑا اے نقطہ یا ہم صحیح ببو کہ لہ الخلق، اے تمام مخلوقات ہمائی وتی انت، ہمائی جوڑ کرتگین انت، تو اے کار ہم ہمائی وتی انت، مخلوق پیدا کنگ۔ وقتی کہ مخلوق ءِ جوڑ کنگ و پیدا کنگ ہمائی وتی کار ایں، گڑا امر ہم ہمائی ایں، گڑا حکم ہم ہمائی ایں، گڑا حکومت ہم ہمائی ایں، نظام و قانون ہم ہمائی ایں۔ تئی چاگرد ءَ گڑا ہما فیصلہ کن کہ قاتل ءَ را چی کنگ بہ بی، گوں گژنگ ءَ چی کنگ بہ بی، گوں ہمراہ ءَ چی کنگ بہ بی، گوں ہمساہگ ءَ چی کنگ بہ بی، گوں شدت و فساد و فتنہ یاں چی کنگ بہ بی، یک یکیں چیز انت، گڑا ہمائی حکم باید کہ کار بکنت۔ تبارک اللہ رب العالمین۔ بے حساب و باز برکتانی واہند انت اللہ کہ پہازوک انت کلیں جہانانی۔ او بنی آدم، ادعوا ربکم تضرعا وخفیہ، توار پر بجنے وتی ربا پہ عاجزی و پہ خاموشی، پہ چیری۔ ودا کہ آئی دربارا دستاں چست کنت، وتا عاجز و محتاج پیش بدارت۔ و نہ ات محتاج؟ کسے ہست کہ اللہ ءِ محتاج مہ بی؟ دنیا ءِ طاقتور تریں انسان ءَ اگر اللہ رب العزت جان ءِ تہ یک رگوکے جہل برز بکن، چے حال بی؟ اللہ را توار پر بجنے و اللہ را بلوٹت کہ انہ لا یحب المعتدین، اللہ چہ حد ءَ سرگوزوکاں دوست نہ داری۔ سرگوزوک ہما مردمان کہ اللہ ءِ لوٹگ ءِ بدل ءَ جاہے روان، بتی، انسان، مخلوق، کسی کرا کونڈان جنن، بدے منا، گریوان، پریاد، من مرت، من تباہ بوت، من فلان بوت۔ اے پیمیں چیزانی عرض کنگ ءِ جاگہ اللہ ءِ درے۔ ہما یکیں اللہ کہ منا وترا زندگی و وجودی داتا، پہ منی وتی چنڈے نانا محتاج بی۔ اگر بیماری ہے، پہ اے بیماری دور کنگا پریشان بی۔ نہ انسان، نہ پہ ریا، نہ پہ شرک، نہ پہ نام نمود۔ نیکیں عمل و نیکیں کار و کرد منا وترا کنگی، بلے خاص پہ اللہ۔ بلوٹ چہ ہمائی کہ دنت و پہ وشی دنت و گیشتر خوش ہم بی چہ تو پہ لوٹگ۔ آیانی کرا مرو کہ پہ لوٹگ ناراض۔ تو ایشیں کہ اے جہان ءِ جلوک و داروک اللہ ءِ جند ءِ ذات۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔